میکوں لڳدے کہ ہݨ تالا تروڑݨا چاہیدا ہے، کیونکہ کافی ٹائم تھی ڳئے۔ السلام علیکم، میں ہاں محمد راشد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ماہی ولاگ۔ اڄ دی ویڈیو سٹارٹ کریں، امید کریں تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، اللہ دے کرم نال تے فضل نال۔ اڄ دا ولاگ سٹارٹ کریں۔ اللہ سائیں ہر کہیں کوں خوش، ہسدا وسدا تے آباد رکھے۔ ایں دعا دے نال ویڈیو دا آغاز کریں۔ گݙی وغیرہ آ ڳئی ہے تے اے واہݨ اچ سپرے کریسی تے میں وی ٻالٹی وغیرہ چا تے تاں میں پار پڄیا تے ہݨ بم بھروا تے پہلی جیڑھی ہے نا بم سپرے کرویسوں۔ گݙی آ ڳئی تے اے ہݨ پچھے لینے، پہلے بم کوں بھریسوں تے ول ایندے بعد جیڑھے نا سپرے شروع کرویسوں۔ آ گھبرا نہ۔ گݙی وغیرہ پچھے لیندا پئے پاݨی تے اے ٹینکی بھریسوں، بھر تے ول پہلی جیڑھی ٹینکی ہے نا او سٹارٹ کریسوں۔ ہاں، ہݨ کیا کرݨے؟ السلام علیکم۔ عید مبارک ہو سائیں۔ خیر نال، خیر نال، تہاکوں تھی ڳیا۔ جناب اعلیٰ، کیا حال ہے؟ ٹھیک ہے، شکر اللہ۔ رات رالی کنی پئی آ ڳئی۔ پیپ سٹاں؟ سٹاں؟ صرف ہی نہیں کرݨی ہے۔ گلے کریندا ہوسی۔ ہیں؟ پتہ نہیں بھلا، میں کیا نہیں پتہ۔ او کھولی ونڄ او دلبر۔ اے پہلے کیا تھلی دوائی ودی ہو؟ علی ویندے پن واڑ شاڑ ݙیکھݨ۔ اے ادھے واڑ جیڑھے نا پرلے ݙو پلاٹ ڄمے پن تے اے ہک پلاٹ اے کین ڄمیا پیا تے 2 کلے اݙو ہی کین ڄمے پئے۔ انہاں واڑاں کوں بھن تے ول رلیسوں۔ ہݨ اے وزٹ کرݨ ویندے پن، ݙیکھݨ بھئی کیڑھے کیڑھے ٻیا پرلا پلاٹ بھنیندے کہ نہیں بھنیندا۔ جو بم وغیرہ کھڑا ݙتے، فی الحال گݙی کھڑ ڳئی ہے، سٹارٹ تھئی کھڑی ہے لیکن حالی بھری کائنی۔ اے واݨاں تساں ݙیہدے پئے کہ واݨاں کوں جیڑھی پھل گݙی ہے نا، او لڳ ڳئی ہے۔ اے پھل شل لڳ ڳئی، ایندے بعد انہاں کوں ٹنڈے تھیسن، ٹنڈے دے بعد ول جیڑھی نا او پھٹی ٻہر نکلسی۔ واڑ وݙے وݙے تھئے پن۔ ݙیکھو، پھل وغیرہ لڳا پئے۔ تاں انہاں دے وچ سپرے کرنے تاکہ انہاں کوں جیڑھی بیماری لڳدی پئی، او بیماری نہ لڳے۔ اے واڑ جیڑھے نا، اے پہلے وائن، اے وݙے وݙے تھئے پن، انہاں کوں پھل گݙی وی لڳے پئے، تے اوں سائیڈ آلے او کجھ بھنیسن تے کجھ ڄمے پن۔ اے ہے دوائی وغیرہ۔ اے ہک ٹینکی جیڑھا نا، ٹینکی سٹارٹ تھی چکی ہے، تے ایندے ہک ٹینکی اچ چار پیک ویسن، چار بوتلاں ویسن ہک ٹینکی اچ۔ چار آپاں پہلے کڈھ تے رکھ ݙینے، ول سٹ ݙینے۔ ݙو، اے ترائے تے اے ہے چار۔ اچھا، دوائی ہے کیڑھی؟ اے ہے ٹیلسٹا، ٹیلسٹا۔ چار پیک ویسن نے۔ ٹیلسٹا دوائی دا ناں ہے۔ اے کتے؟ اے ہوسی کوئی۔ چلو جیڑھی بلا دی ہے، پاسا تو بس۔ دوائی وغیرہ جیڑھے نا آپاں پہلے ٻالٹی سٹ ݙینے، ول ادو بم ول سٹیسوں۔ گھاٹی دوائی ہے بالکل۔ سٹیندا پیاں، سٹیندا۔ سٹیندا پیاں۔ اب کریندا پیاں، پہلی ٹینکی بھر ݙتی ہے۔ تے اے ہݨ جیڑھی نا پہلی ٹینکی بھر ݙتی ہے، تے اے ہݨ سٹارٹ تھی ڳئی ہے، تے ہݨ کریسی سپرے۔ پریشر بڑا تیز ہے، پہلی جیڑھی ٹینکی نا او ہݨ چھکی ویندے، تیز پریشر ہے۔ بالکل واڑاں کوں دھوائی ویندی ہے۔ بالکل صاف کیتی ویندی ہے واڑاں کوں، بالکل دھوائی ویندی ہے، ݙیہدے پئے۔ انہاں the colour جیڑھا دھوائی سی نا، پرلے کوں ݙیکھو تے ایکوں ݙیکھو، کلر تبدیل تھی ڳیا۔ گݙی پہلا چکر گھن ڳئی ہئی تے ہݨ سپرے دا تے ݙوجھا چکر جیڑھا ہے نا، او واپسی کیتی آندی ہے ہیں ٹائم۔ تے تساں ݙیہدے پئے وے، ایندی جیڑھی سپیڈ ہے نا، بڑی تیز ہے تے جیڑھا پریشر ہے، او وی بالکل فل ہے پیا۔ تے ہݨ اے کیتی آندی ہے تے اے 3 توں 4 کلے دی ہک ٹینکی تھی، ول اے مکمل ول ݙوجھی ٹینکی بھریسن۔ گݙی بالکل توڑ آ ڳئی ہے، ہݨ ول واپسی ویسی۔ میݙے کول آئی، میݙے کول آئی۔ اچھا، ہک نالی بند تھئی ودی ہے پروں۔ ہیلو۔ ہیلو۔ بند تھئی ودی ہے۔ اے بند تھئی ودی ہالی۔ چل ٹھیک ول۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، چھک تے رکھ بس۔ فنائی پڑ ݙے اڄ۔ ہاں ہاں۔ پریشر بڑا تیز ہے اڄ۔ تباہی مچائی ودئی بندہ۔ ہالی پہلی ٹینکی جیڑھی ہے نا، اے مریندی ودی ہے تے تقریباً ایندے وچ پلاٹ ہے 9، 9.5 کلے، 10 کلے دا۔ تے ایندے وچ ݙو ٹینکیاں ہالی ٻیاں آسن، ݙو ٹینکیاں دی دوائی ٻئی پئی ہے سہی۔ پہلی ٹینکی مار تے ول ݙوجھی وی نہیں کریسوں تے تقریباً تریجھی جیڑھی ادھی منی ٹینکی آسی، ترے ٹینکیاں ایتکن ایندے تے ایندے وچ مکمل تھیسن۔ کیونکہ پریشر ٻہوں ہے تے جیڑھی دوائی ہے نا، او زیادہ او تھیندی ہے، اے ول گھٹ پلاٹاں دے ٹینکیاں آسن۔ پہلے ٹینکی بھرینے ہیں، 4 کلاں دی ٹینکی ہوندی ہے، تے او ہوندا ول پریشر گھٹ ہوندے۔ تے ہݨ جیڑھا ہے، اوندا پریشر، اے پریشر تیز، ایندے ٹینکیاں ترائے پوریاں میرے کوں لڳدے آسن، کیونکہ ایندا پریشر ہے، دوائی کرݨ دا پریشر جیڑھا ہے نا، او تیز ہے پیا۔ گݙی اتھ کن پتہ نہیں پچھاں رک ڳئی، پتہ نہیں کیا مسئلہ پئے ڳئے۔ آسی دے ول پتہ لڳسی کیا مسئلہ۔ میرے کوں لڳدے کوئی اینگل the مسئلہ ہوسی یا کوئی نالی وغیرہ بند تھی ڳئی ہوسی۔ آندی پئی ہے، ہݨ واپسی آندی پئی ہے۔ ٹینکی وغیرہ او جیڑھے نا او مکمل تھی ڳئے تے ہݨ گݙی پچھاں آندی پئی ہے تے ایکوں ہݨ ݙوجھی ٹینکی او بھریندے ہیں، مکمل کریندے ہیں۔ اے جیڑھی گݙی او پچھاں کھڑی سے، اے تھوڑی جئی لیک کریندی ہے، تاں نال کھڑ ڳئی، ہݨ ایکوں سیٹ کریندے پئے۔ پیپ پہ تھوڑا جیہا مسئلہ ہے، پمپ اچ۔ پیپ اچ ہی مسئلہ ہے، پمپ اچ ہی مسئلہ ہے تھوڑا جیہا۔ ٹائٹ کرݨا پئے کو۔ با اوکے ہے۔ میں لودھراں دی تیاری کیتی کھڑا ہمی تے لودھراں میں ویندا پیاں، میں کجھ فارم وغیرہ چاوݨے ہن نادرا دفتر اچ تے کجھ فارم وغیرہ او نہیں پین سے ٹوکن وغیرہ۔ تے انہاں دی چابی ہݨ گم تھی ڳئی ایمرجنسی، ہݨ میرے کوں 1.5 گھنٹہ تھی ڳیا سی میں کھڑا سی۔ تے چابی لا لا تے تھکے کھڑے، جیڑھی ایندے نال دی چابی ہئی او ختم، کجھ گم تھی ڳئی، ختم تھی ڳئی ہے۔ تے ہݨ ٻیاں چابی لڳدے نہیں پیاں۔ ہݨ کیا کروں؟ میرے کوں لڳدا ہے کہ ہݨ تالا تروڑنا چاہیدا ہے، کیونکہ کافی ٹائم تھی ڳئے تے میں کھڑا سی۔ احمد، رینچ تے چا ونڄ تالا تروڑوں۔ مسئلہ بݨ ڳیا ڈھیر سارا دا۔ 1.5 گھنٹہ تھی ڳئے میں کھڑا سی ایندے پچھوں۔ تالا تروڑوں۔ لودھراں چوں تھی تے میں واپسی آ ڳیا میں، میں ہݨ ویندا پیاں پاݨی بھرݨ۔ ڄلدے پاݨی وغیرہ بھرے نے، پاݨی وغیرہ بھر تے آ تے پاݨی گھر ݙے تے بعد ڄلدے 42 اچ۔ 42 اچ ہک بندے کوں ملݨے۔ پاݨی وغیرہ گھر رکھ تے میں ہݨ ویندا پیاں 42 اچ۔ میں اپݨا کم شم مکمل کر تے میں ہݨ ویندا پیاں واپسی گھر لڳا وینداں۔ تے گھر ڄل تے ویڈیو وغیرہ دی ایڈیٹنگ کرݨی ہے، ڄل تے ویڈیو دی ایڈیٹنگ کرینے، ایڈیٹنگ وغیرہ کر تے ویڈیو وغیرہ وی اپلوڈ۔